جی شرپداریں اشکنوکاں، یک رندے پدا وش اتکے استاد عبدالعزیز توارا خوبصورتیں براہداریں سوتے اشکت۔ شرپداراں، رنگ بولان مجلس دیما روان انت۔ و اے مجلس ءَ مئے لہتیں چاروکاں توصیف و ستا کتا، محمد ناصر کوئٹہ ءَ چہ، شہزاد کرل، محمد ابراہیم خانیوال، کے اے خان، موسیٰ والی، سعید اللہ خان، و مئے پروگرام ءِ توصیف و ستا کتا و شمارا سلام کنگا ہم۔ وعلیکم السلام۔ ماسٹر عبدالغفار، حاجی محمد امین، محمد بلاج، شما درستانی منت کہ شما مئے مراگش ءِ توصیف و ستا کنگے و شریں صلاح و سوج ہم بدیے کہ ما مجلس ءَ گیشتر زیبا بکنیں۔ و شرپداریں اشکنوکاں، مئے موضوع سرحال تبدیلی و بدلی حوالہ ءَ۔ نو اے حوالہ ءَ تبدیلی، بدلی ہما وقت کاں ایجوکیشن یک مزنیں وسیلے بوت کاں، ایجوکیشن ہمراہی ءَ تربیت ءِ حوالہ بوت کاں۔ تو اے بابت ءَ ما گیش ایں۔ ڈاکٹر صاحب، انچو کہ بازیں انچیں مردمانی نظریہ آں، خیال آں نا، زندگی ءِ معاملات آں، فیصلہ سازی بہ بی یا آہانی سرا اوشتاتگ آں کہ آ وقت ءِ حساب ءَ آ ہمگرنچ نہ آں، بلے بلک ءَ گوشت، پت ءَ گوشت، چک پدا بازیں جاگہ پابندی ءِ مظاہرہ کناں۔ تو اے بازیں چیزاں چہ مردم پشتا نہ بی، ہمے بنیاد پرستی ءِ بنیاد ءَ کہ آہانی توکا نہ حقیقت پسندی ہت، نہ سائنسی ہستیں کہ آ وقت ءِ حساب ءَ پشتا خیال آں، چہ خیال آں، چہ نظریہ آں، چہ سوچ آں، اے بابت ءَ چیزے گپ جن۔ جی، باز شریں جستے تو کو۔ اچھا، انچو تو گوشگا اتے کہ بازیں مردم یک جاگہے ءَ اوشتاتگ۔ ہاں۔ آ نہ دیما رو، ہاں۔ نہ پشتا رو۔ ہاں۔ آ یک جاگہے آتکا، ہاں۔ آ ہمے سرپد بی کہ سائنس ءَ بازیں مردمے تنی وھدی انگا نہ منی۔ جی۔ ہاں۔ آ گوشی کہ سائنس، بچار، ہمے مردم کہ سائنس ءَ نہ منی، بلے ہمیشی ءِ جندے کرا تو بچار، اگر گڑی دستا ئے، ہاں۔ آ ہم سائنس ایں۔ ہاں۔ موبائل سرا ہبر کن، آ ہم سائنس ایں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہمے گد پچ کہ گورا کنتے، آ ہم سائنس ایں۔ ہمے اگر روان دوچک باں، ہما مشین سرا، آ ہم سائنس ایں۔ ٹھیک ہے نا؟ درستیں چیز۔ ہاں۔ بلے آ مردم ءِ ذہن، بازیں چیزیں آئی ءِ کرا چی ایں؟ آئی ءِ کرا ایش ایں کہ آئی ءِ کرا وانگ و زانگ ءِ ایجوکیشن ءِ کمی ایں۔ جی۔ تو مستریں چیز ما ہمے سرپد بیں کہ ہما مردم دیمروی کناں کہ آہاں وانگ و زانگ زرتگ، ہاں۔ آہاں ایجوکیشن زرتگ، آہاں وت ونتگ، آہاں وتی چک وانینتگاں و ہاں۔ آہاں وتی کٹم ءِ اے دگہ دراہیں مردم وانینتگاں۔ ہاں۔ تو بچار لوگ ءِ توکا اگاں یک ماتے وانندہ بہ بی، جی۔ تو آ چک تو بزاں کہ شروعات ءِ وتی اولی و دومی ہما کلاس کہ اسکول ءَ وانگ ءَ رو کسانی ءَ، جی۔ آ مات ءِ کرا چی ہیل کنتی۔ جی۔ مات آئی ءَ را وت ہیلداری دنت۔ پرچا کہ اگاں انچو گوشاں کہ تو اگاں یک ہرچی مردین بوانین، ہاں۔ بلے 100 مردین ءِ وانگ ءَ چی یک جنینی ءِ وانینگ انگہ بہتر ایں۔ جی۔ پرچا کہ جنین ہر وھد ءَ ہاں۔ لوگ ءِ توکا تو بچار، اگاں جنگی بی، دعوائی بی، چوشیں ہبری بہ بی، گیشتر آئی ءِ گیش و گیوار کنوک کیاں؟ ہاں۔ لوگ ءِ مردین ءَ رواں جنگ کناں۔ ہاں۔ بلے آئی توکا کپاں، ہمے جنین کاہاں، ہاں۔ آئی ءَ گیش و گیوار کناں۔ جی۔ نوں پمے خاطرا گوشاں کہ جنین ءِ توکا بدلی آرگ المی ایں۔ ہاں۔ بلے ما تنی وھدی ہمے چیزا گندگا ہاں کہ مئے ہند و دمگانی توکا بچار، اے گپ ءَ تو سرپد ئے کہ اے وھد ءَ مکران ڈویژن کہ استیں وانگ و زانگ ءَ تیوگیں پاکستان ءِ توکا ہشتمی نمبر ءَ ایں۔ جی۔ و تربت ڈسٹرکٹ اولی نمبر ءَ ایں۔ جی۔ تیوگیں بلوچستان ءِ توکا چو کہ شش ڈسٹرکٹ زورگ بوتگ ءَ، ہاں۔ تو مئے مکران ڈویژن ءِ سئیں ڈسٹرکٹ گون انگو۔ جی۔ اشی مطلب ایش بو کہ ما چہ ایدگہ جاگہاں باز دیمروی کتگ۔ جی۔ ما سائنس ہم زرتگ، ما لبزانک زرتگ، ما شاعری زرتگ۔ تو اے درستیں چیزاں بچار کہ ہر حوالہ ءَ، جی۔ ہر حوالہ ءَ تو مرچی مکران ءَ بچار، پرچا کہ اودا دگہ چو بازیں گرودار نے، ہاں۔ بازیں پابندی نے مردمانی سرا۔ ہاں۔ اودا مردم چاہے جنینی بہ بی یا مردینی بہ بی۔ مرچی تو بچار کوئٹہ ءِ سڑکانی سرا تو کہ گردے، ترا گیشتر زالبول یا مئے کسانیں گوہار یا چک گندگ باں جنی آدم، ہاں۔ تو آہانی تعلق گیشتر چہ مکران ءَ۔ جی۔ ایشی مطلب ایش بو کہ مکران ءِ ہرچی مات و پت کہ استاں، آہاں وتی چکانی سرا بھروسہ کتگ، ہاں۔ آہاں وتی چک راہ داتگاں پہ وانگ و زانگ ءَ۔ جی۔ پرچا ہرچی گیشتر کہ تو وانے، تئی توکا ہمینچو گیشتر بدلی کئے، جی۔ ہمینچو گیشتر تئی ذہن وسیع بی، ہمینچو گیشتر تئی سوچگ ءِ توکا سسا کنگ ءِ تئی حد و قید و بندا چی تو در کائے۔ جی۔ بغیر وانگ ءَ، بغیر زانگ ءَ تو ہچ کت نہ کنے۔ ہرچ کجا ملک ءَ ما بچاراں، ہاں۔ مرچی دگنیا ءَ تو بچار۔ دگنیا چہ ما تو انچو بزان کہ 200 سال ء انگا ما پشتا ہاں تنی وھدی۔ پرچا کہ ما وتی یک مردمے ء را تنی وھدی وتی لوگ ء جنکیں چکاناں کہ وھدی اسکول ء راہ نہ دیاں کہ شما وانگ ء واسطہ نہ ئے، شما لوگ ء توکا نندگ ء واسطہ ئے۔ جی۔ مئے بازیں مکران ڈویژن ء چہ درا ڈنا تو بازیں گیشتر جاگہاں ترا اے چیز گندگا کاہاں کہ اودا ہچ بدلی نیاتکگ مردمانی توکا۔ مردمانی ذہن انچو تو کوئی گوشت ہما جاگہ بوتا ہمودا اوشتاتگاں۔ و آ مردمانی توکا سک باز کار کنگے آہانی و کرا ضرورت ہیں کہ تاکہ آ مردم اے چیزا وتیا یلہ بدیں تو بدلی آہانی توکا باز بیت جوان، باز جوان۔ لازم تبدیلی ایجوکیشن وسیلہ بوت کن۔ شرپداراں، مارا سبز علی عمرانی ء چہ ریڈیو پاکستان ء کوہنیں گوشداروکے، نصیر آباد، تحصیل تمپ ء چہ سیادی داروکیں درائیں علاقہ ء مردماں سلام کنگا انت۔ سبز علی عمرانی، تئی لک منت کہ تو اے مراگش ء توسیپ و ستا کو۔ انچو کہ ڈاکٹر صاحب، ایجوکیشن، لٹریچر، ادب ہم دیما روتیں، شاعری بوت کن یا نثر بوت کن، تو آ ہم یک معاشرہ ء عکس ایں، معاشرہ ء پجار ایں کہ آ ہم پدر و ظاہر بیت۔ ہمے وڑا ڈاکٹر طارق سخی ء وتی شعری دپتر ہم چاپ کتا۔ مئے کیمرہ نیمگ ء رویں کہ اے کتاب برانز ڈاکٹر طارق سخی ء گیں و اے کتاب شعری دپتر۔ ڈاکٹر صاحب، اے کتاب بابت تبصرہ بکن۔ اے منی شعرانی دپتر انت کہ اے 2023 ء گوستگیں سال ء چاپ بوتگ۔ جی۔ بلے ایشی ء دیمدرائی چو شریں وڑی ء دگہ جاگہ نہ بوتگ، ما چاگی ء ایشی دیمدرائی کتگ ات۔ جی۔ ہمے خاطر ء مرچی ما آرتنگ ادا، تو منا گوشتگ کہ وتی کتاب ء بیار گوں۔ تو ایشی توکا بازیں نظم، لچہ، نوں مارا ہمے نظمے، غزلے اشکنائیں، اے نظمے۔ یک نظمے ما شمارا اشکنائیں۔ جی۔ مطلب لچہ ء، آزاد لچہ ء۔ جی۔ آئی ء چو نام انت کہ گڈی واہشت۔ منی دوست، منی ساہ، منی سنگت، منی ارواہ، منی ہر درد ء درمان، منی ہر وہد ء مہمان، منی ہر ساہ ء واہند، منی ہر زند ء ارمان۔ منی جونا چہ وہدے منی کہ ساہ در کیت، منی واہشت انت گڈی۔ ہما وہدا سرونا تو چو نوک سورا۔ منندے۔ مہ بیت چماں تئی پٹے ارس، مہ بیت دیما تئی کمے رنج، مہ بیت مرگا پہ کمے گم، مہ بیت زندا تئی کمے شم، مہ بیت زردا تئی کمے وہم، پرچا کہ کیا گوشتگ کہ پہ من نوں ہلاسی ء وہد اتکگ۔ اے دراہیں دروگ بند انت۔ نباں آزات ہچبر من چہ وشتامیں تئی یاتاں۔ ہاں، من باں آزات چہ دراجیں شپانی بے وابی ء عذابا چے۔ کدی پہ من کہ تو کائے، کدی پر تو کہ من کاہاں۔ کدی گوں من کجائے تو، کدی شوہاز ء پر تئی من۔ ہمے دگنیا ء وت گاراں، کدی من تئی طلبگاراں۔ کدی من تئی طلبگاراں۔ دل انت کہ اے نہ بیت ایکیم، دل ء وت چون بہ سنبھالاں۔ ہمے دراہیں کہ شہر پہ من گمیگ و سک بے وار انت، ہمک رنگا منا لوٹیت۔ منی دی لوٹ ہمیش انت کہ ہماہانی دی تو پیما بیا کمے منی کرا، منی بے نوریں چماناں رسیت ساہتے کہ رژنائی، منی ہشکاوگیں لنٹاں رسیت آٹی ء من زاناں۔ منی گوشانی نزیکا بگوش بیا تو ہمینچو بس، منا گوں تو مہر است انت، منا گوں تو مہر است انت۔ باز جوان، باز وش۔ جی شرپداراں، اش ات آزاد لچہ کہ ڈاکٹر طارق سخی ء دیما آورتگ ء۔ شرپداراں، گپ مجلس دیما روگا انت کہ تبدیلی، بدلی، نوکیں رویہ انت توکا چینجنگ، تو اے المی ضرور ترقی یافتہ یا ہما زندگیں راجانی نشانی۔ تو لازم ہے بلوچ سماج توکا یا بلوچستان حوالہ چارگ بھی ہم میزاں میزاں دیمروئی بوگا انت، رویانی توکا زالبولانی تعلیمی حوالہ بھی، انچو کہ صورت بی بی یک مثالے گوں ما نشتہ ریڈیو مراگشا۔ صورت، سوال ہمیش کہ بلوچستان ء خاص کر بلوچ جنکانی حوالہ تو اگاں بچارے، ڈیولپمنٹ وتی جاگہ بوتا، پیش زمانگا اسکول ء ٹیچر بوگ عیبے بوتا، مرچی جنک بینکاں ہم نشتگاں، او فورسانی توکا، مطلب پولیس بی یا اے دگہ فورسز بی، آودا داں کہ ہستن گوں، تو مجموعی طور ء بازیں ڈیولپمنٹ تو چہ وڑ گندے و چیچو دگہ کار کنگ ضرورت است؟ صرف چینجز ایشیں کہ ما بگشاں اگاں نیتکا وئی گپ آ نہیں، جی۔ واقعی چینجز اتکا، بلے آ وڑ کہ چینجز آئیگی انگا آ وڑ نیتکا۔ جی۔ بازیں ڈسٹرکٹ استاں کہ انچو کہ سرا گوشت کہ مکران ڈویژن، ہاں۔ ما کیچ ءَ گیشتر بزوراں، ہاں۔ مکران ءِ تہا زاریں کیچ مئے بلائیں شریں ایجوکیٹڈ کہ، ہاں۔ پاکستان ءَ است، ہشتمی نمبر ءَ آئیگی لٹریسی ریٹ کہتے ہیں۔ ہاں۔ آودا ایجوکیشن کیچ پرچہ ڈیولپ کاں۔ جی۔ پرچہ ڈیولپ بی۔ ہاں۔ ہمے واسطہ بی کہ آئی ءِ تہا ایجوکیشن چینجز اتکا۔ جی۔ ایجوکیشن کہ اتکا، آودا جنک و بچک ءِ درمیان ءَ فرق نہ اتکا۔ جی۔ کہ ای استیں جنکی وانینگی نہیں یا بچکی وانینگی نہیں۔ نو ہمیشانی کہ نسل گیشتر کہ دیما روتیں، ان چینجز ءَ کہ چی کاری، چینجز ءَ ایجوکیشن کاری، تعلیم کاری تے۔ ایجوکیشن کہ تو ایجوکیٹڈ بے، یک لوگے تہا میل ای تئی والد ایں، تئی والدہ ایں، مات ایں، پت ایں، آ کہ ایجوکیٹڈ بنت ایں، اکثر بچا کہ ہما گونڈو زیادہ تربیت یافتہ باں، جی۔ ہما گونڈو زیادہ ٹیکنالوجی تا کاہاں، ہما گونڈو اسکولانی تہا بھی گیشتر تئی شریں کمپیٹیٹو اسٹوڈنٹانی تہا درکاہاں۔ جی۔ آ ہمے واسطہ درکاہاں کہ آہانی لوگ ءِ تہا ایجوکیٹڈ مات و پت استاں، آ چینج بوتگاں۔ ہاں۔ آہانی رویہ چینج بوتا۔ جی۔ آہانا شریں تربیت دیگ بوتا۔ ہمے وڑا اگر مئے باقی ڈسٹرکٹانی تہا جی۔ کہ مردین واناں، آ گوشاں کہ ما واناں، ما آفیسرز باں، ما استیں ہر کوئی ڈسٹرکٹ ءَ رواں رواں، ہر کوئی ڈویژن ءَ رواں رواں، بلے مئے فیمیل استیں لوگا مننداں، آہانا گوں وانگا کار نیستیں، آ چک بسنبالاں۔ جی۔ چک تو مات ہرچون بہ بیت، چکا سنبھالی۔ بلے یک ماتے کہ ایجوکیٹڈ بہ بیت تو آ چکا بسنبھالی، گڑا آئی ءِ یک ان ایجوکیٹڈ ماتے ءِ تربیت ءِ توکا بلائیں فرقے کیت۔ جی۔ کہ آ ایجوکیشن، ایجوکیٹڈ ماتے آ ظاہریں وتی چکانا کجا نیمگا با، کتاب ءِ نیمگا بارتیں۔ ہاں۔ آہانا استیں لیپ ٹاپ ءِ نیمگا، ہاں۔ کمپیوٹر ءِ نیمگا چکرینی، جی۔ ٹیکنالوجی ءِ نیمگا بارتیں۔ نوں اگاں ما وتی ہرچی کہ مئے ٹریڈیشنل چیز است، ما آہاں بالکل عیب نہ کناں کہ ما بگوشاں کہ ماتیں۔ ہاں، پجار ءِ نشانی ہم۔ اگاں مارا بگوشی کہ شما گد بدوچے، ای عیبی، ما ای چیز وت عیبی نہ سمجھی نا۔ ہاں، یک قسم ہنرے، ہنرے۔ یک ہنرے۔ ہاں۔ کہ یک ہنرے کہ آرا یک فیمیلے ماتے کہ منی جنکیں چکیں آ وانی بی۔ ہاں۔ اور آ وتی ہنر ءَ سکی، آ وتی گدا بھی وت دوچیتے۔ ہاں۔ مارا ماتاں درسینا مارا وانینتا بھی۔ ہاں۔ اور مارا گوشتا کہ شما گد بھی بدوچے۔ ہاں۔ یہ بھی شمے ہنر ہیں، مئے زرے ٹریڈیشنل ڈریس ہیں۔ جی۔ ما ہر جاگہ رواں گورائے کناں۔ ما ایشرا گورا کنی، من کمفرٹیبل ہوں۔ من ہر کس گوشی کہ تو ہر ٹائم کہ بلوچی گد گورا کنے، ترا گرمی نبی، ترا، من گوشی نہ، ما ایشی چہ کور ہوں، من کمفرٹیبل ہوں ایشی، جی۔ مطلب ایزی ہوں، من نندگا، پادائیگا، ہاں۔ منی، بلے منی لوگا کہ پیرنٹس بوتگا، ہم گوشتا کہ ای ہنر بھی شمارا سکگی ہے۔ جی۔ ای شمے کلچر ءِ یک حصہ ای گوں۔ باز جوان۔ ہمے وڑا وانگی بھی شمارا۔ جی۔ شما اے نہ کہ جنک کہ شمے براتاں وانینی، شما جنک نہ وانینے۔ ہاں۔ انا ما، منا آرت یونیورسٹی ءَ۔ من کہ ونت پدا چارے ایشی اتک ونت، منی دومی گوار ات۔ انچو من ڈاکٹر صاحب ءِ گورا کرا گپ اتوں کہ منی سیمی گوار ءَ پاکستان ءَ چہ ڈن بھی ما رادا پدا وانگا۔ ہاں۔ کہ ضرور من آہانا یک رزلٹے دا کہ آہاں پدا منی آدگہ گوارانی بارا سوچت۔ باز جوان، انچو کہ یک مثالے کہ درملک ءَ دیم دیگ یک گوارے انچو کہ ونتگے MBBS کتا، تو لازم ہمے وڑا آہستہ آہستہ بدلی کیت انت۔ تو لازم سماجی حوالہ ترقی ایجوکیشن یک سورس ے، اور جنک کے اثرات انچو کہ مئے گپ جنگا ہیں، مئے مہمان گپاں، تو لازم آئی اثرات زیادہ ہاں۔ تو ای طرح